عليكم ورحمة الله وبركاته. معكم حسين العراقي من قناة عراق.music. في هذا الفيديو جايب لكم لعبة جديدة، اسم اللعبة Geometry Dash. طبعا انا عبالي اسوي الحلقة الثانية من سلسلة Clash of Clans، لكن ما جاني الواهز على يعني انا سويت الحلقة بس بعدني ما ناشرها، فراح ارفعها يمكن باليوم الجاي. فحبيت اسوي هذا الفيديو ارفعه هسه، يعني يمكن راح يطول 8 دقائق او 9 دقائق على الاكثر. فيلا نبدأ. هذا هو اصلا يعني ملف اللعبة تنزلوها من Mobogenie. فيلا نفتح اللعبة. طبعا مرة حلوة وخصوصا ترفع الضغط، اللي عايزين يعني يريدون يرفعون ضغطهم يلعبون هاي اللعبة، انصحهم بهاي اللعبة يعني. مثل ما تشوفون هذا هو يعني من تفتحون اللعبة هيك يطلع لكم. انا حاليا هسه هي اللعبة من تبدا المرحلة الاولى، يعني ما بين المراحل تقدر تاخذ حتى اخير مرحلة، بس اكو فد مرحلة lucky. فاحنا المرحلة الاولى واخليكم ويا الاغنية. فاحنا راح طبعا راح نلعب على ال creative. اوكو creative. فهسه حاليا اوكو انتظر شوي، راح عليكم راح اني راح اروح هسه، انا راح اروح يعني بعد ما احكي، واخليكم ويا الاغنية مالتي. صراحة شباب ترفع الضغط كلش. مشكلة كبيرة. شباب انا طبعا noob باللعبة، كلش ما اعرف. حاولت بعض المرات وتعلمت شو اسوي يعني. فراح العب لكم المرحلة الثانية، اذا ما ربحت فيها يمكن هذا يصير نهاية الفيديو طبعا. فيلا نلعب المرحلة الثانية. نلعب ايضا على ال creative. انتظر لحظة، نسيت شيء مهم. تنسوا ال share، تدعمون صديقي بقناته اي بي اندي جيمر. كان معكم حسين العراقي من قناة Music، والسلام عليكم ورحمة الله وبركاته. رابط تحميل برنامج Mobogenie أسفل الفيديو. السلام أصدقائي.